بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرنے آں ولاگ سٹارٹ۔ کل میں ہک ویڈیو پوسٹ کیتی، اوندے چ کوئی بندہ کیویں لکھی پیا، کوئی کیویں لکھی پیا۔ لیکن ݙیکھنا، اگر میں غلط کریساں تاں تساں میکوں سمجھیسو بھئی اے غلط ڳالھ ہے۔ اگر کوئی ٻیا غلط کریسی تاں انہیں کوں سمجھاوݨ ساݙا فرض ہے۔ اڳوں ہے ہر کہیں دی اپݨی مرضی، باقی اللہ خیر کرے۔ تے میں اڄ ویورز ویندی پئی آں، ولاگ ہوسی چھوٹا۔ تے میں جتھاں کم کرینی آں اتھاں ویندی پئی آں، انہیں دی کئی کوٹھی دی صفائی کرݨی ہے۔ تقریباً پتہ نہیں میں کیڑھے ویلے ولدی آں۔ تے ٹائم تھیندا پیا، ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 8:30 دا۔ تے میں ایکوں اڄ فون کیتے باجی کہ وختی وختی آ، کیونکہ اڄ پتہ نہیں کتنا ہک ٹائم لڳݨے۔ 12، 13 کمرے ہن انہاں دی کوٹھی دے، تے او صفائی کرݨی ہے سارے گھر دی، جیویں کہ سوہݨی عید آندی پئی ہے تے گھر دی صفائی کرݨی ہے۔ 14 کمرے دی صفائی کرݨی ہے تے اڄ میکوں بڑا ٹائم لڳ ویسی۔ میں کہیا چلو ناغہ نہ تھیوے چینل تے، ویڈیو پویج ونڄے، تے میں آکھیا چھوٹا جیہا ولاگ پا چھوڑاں۔ تے امان اللہ دی طبیعت اڳے کولوں کجھ بہتر ہے۔ ایندا کوئی ڈاکٹر انہاں ݙے کوئی ٹیکہ کائنی لایا، او بوتل کائنا سی لئی، اوں لکھ ݙتن سیرپ۔ اوں آکھے سیرپ پلاؤ، سیرپ نال انشاءاللہ تعالیٰ خون دی کمی وی ٹھیک تھی ویسی تے پاݨی دی کمی وی ٹھیک تھی ویسی۔ تے میں انہاں ݙے ایندی دوائی گھن آئی ہاں۔ تے اللہ ایکوں خیر کرے۔ بس اڄ چھوٹا جیہاں ہی ولاگ ہے۔ میݙا پتر کہیں ویلے ایݙو ولدے تے کہیں ویلے ایݙو ولدے۔ میکوں گھمائی ودا رہندے چدھارو۔ بس اتھے ہی کھڑ۔ کتنے منٹ دی تھئی ہے ݙیکھاں؟ 1 منٹ دی۔ 1 منٹ تھئی حالی؟ سچی؟ کائنا، 1 منٹ دی کائنا ہوسی۔ تے انہیں بھائیاں دا ٻہوں شکریہ، مہربانی، اللہ انہاں کوں سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے۔ باقی ویڈیو کوں لائک لازمی کر چھوڑیا کرو، کیونکہ لائک تساں ݙیہدے ویڈیو ہیوے، ٻہوں ساری تعداد جیڑھی ہے نا ویڈیو کوں ݙیکھ ویندی ہے لیکن لائک نہیں کریندی۔ اگر ہک لائک نال، سبسکرائب کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن تاں پلیز سپورٹ کیتا کرو تے میرے چینل کوں اگنور نہ کیتا کرو، میرے چینل دی ویڈیو پوری مکمل ݙٹھی کرو، لائک لازمی کر چھوڑیا کرو۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ اپݨے پیارے پیارے بھراواں واسطے ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔